ميادو رايتون يا مسلو جا ساغا كومانو دارا غبمبر احمد ناشد كوري سوالت كجواب دبم دنيا بداري راتي كميني وكما سياده تراكاتر كرمكي قوم جي ماتي مسلحات كمشا اي مسلحات كي ماتشان اين قوم جي مسلحات ايس نكوري بين كما ناشد سوال كروي تشاينا جي ميريتيم سيلك روت كا راجي بابرو ماني مي انديا كانو جي ميني راجي كي اواتر قوم تكا مشرا كرم فهوتو بلما اي سوال جواب دبم مينيستر بداري مي سركار جي خارجي سياسه باتن كو كوريا جندني قانون اساسی گدبن ماندایا ستےک فنرون ماندا گدشون رئیس عبدلو یامن لیبی دے بارو گتھرین کما ادی می سرکار کی راجے کے مینیون کھن گلے فدا کما کا جاگ دے نے سرکار نوں کمشا راجے کے مینیون کما سیادت حمایت کو رکھاتر کرما کی قوم کے ایم ماتی مصلحت کما منسٹر دنیا ودا اوی ادی می مصلحت کے مچھا بیر قوم کے مصلحت اس کرم کے فرصت سرکار نوں دے نے کما ویس منسٹر ودا اوی منسٹر دنیا ودا اوی چائنا کے سلک روٹ کا باوریوان دی سرکار نیمی ایک ذریعہ راجے کے قومی مصلحت کوریروا دیوہ رائتوں کے لابیا منفا اتر کروین کما فننا تی کما می گیتر منسٹر ودالوی سلک روٹ مشروگا ایک گم مگوں اوننا سلک روٹ کا کھنڈو مگوں اوننا سلک روٹن ہیمینی کما می مشروگا ہیمینی وی فار کے گولن تک کما شا راجے ایک سوادی گتوں کوریرن تک لی بین کما سرکانو قبول کرا کما وس دنیا ودالوی دیوہ راجے بین مننوی ادی میہار وس بین مننوی خارجی سیاست ہنگم گ منی ونکا دو کولاک می منی وانکان دمه هچوم گا می سرکارو گه ایم می سرکارون ایم هندو کولاک وس فاهن نو جهن راجیه گه منی وانکا ما سیادت رکا تریکو حمایت کرمن کی دیوه قوم گه ایم ماتی مصلحت دیوه قومی مصلحت گه مچا ایو وس بیرو گه قوم گه مصلحت اس کو گه نوانکن الون من ایم وس داننن جه ایکن کرما جاگه فرصت می سرکار کونو دین نواستے ایک فاس تلس فہگ گیا راجیہ لبن منیونکن اونی کرما نوتا نگلا گتما بایک ابد میں دہیوت وفا تیبے دانکن ایوے سیرگ گا الگن میں ہیتوں فلوا گنوان دے قوم گے دمت گے ویفار گے گڑم بدہ کرما کی می مشرو گا باویر وم گے اے فائدہ کما ویس منسٹر دنیا ودا اڑی می ہار وس راجیہ گے ٹورزم دائرہ گا چائنا گا حصہ بوڑ کما شاہ راجیہ گے ویفار ویرن ویس گینا عدد کا چائنا زیارت کرا کما منسٹر ودا اڑی سلک روٹن کرما تی ودان نورک کلکن راج سلام کرما سرکار گلا فی وڑ کی کو باتو ممبر کو سوال کرے وم منسٹر دنیا ودا اڑی سرکار گے کوم نیمو من نیمنی فنی گتو مشرا کروا راجی لبن ہوری منفعت کا ویس نوا فکما ad silk road ki miharu ge china ge rice his excellency xi jinping wara masekato mihar kuria ge ndo amashoe mi mashoga debeng bahimene mi landung on a silk road ka maritime silk road then mi mashoge maseketange beflong itura binan korobom midani rajyen adi china sarkara mashwara korom midani mi ge vfari ge gulunta ke bodam yannani ರಾಜ್ಯಗೆ ರೈತನ ಇಕ್ತಸಾದಿಗ ತುಂಕುರೇರುಂತ ಕೆಲಿಬೇನು ಕಮ ಸರ್ಕಾರಂಗ ಬುಫಲ್ ಕೊರವಾತಿ ಮಿನಿಮುನ್ ನಿಮ್ಮಾಫಣಿ ಸಿಲ್ಕ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಇತರ ವಿದಾರ್ವಿ ಚೈನಾ ಮಿಹಾರ್ ಕುರಿಯಗೆಂದ ಸಿಲ್ಕ್ ರೂಟ್ ಕ ಮಿಸರ ಹದ್ಗೆ ಕೌಮತುಗೆ ತೆರೆಂಗ್ ಇಂಡಿಯಾಯ ಶ್ರೀಲಂಕಾ ವೆಸ್ ಮಿಹಾರು ಬ್ಯಾರಿಫವಾಕಮಾ